ہاں، واجہ چی تو زمباد دیما دور کنانے؟ لاٹری گاڑی زمباد ہمیشی؟ ہاں، ہمیشی۔ منا پنچ نامے ضرورتی، ما ہمائیں شمار پٹگا، شمار نہیں تو شمار دمبا بوتگا، نو ما بولانی کے پیدا کو شما پشتا۔ پنچ ٹکٹ؟ ہاں، پنچ ٹکٹ بلے منا۔ بتا ورا شما جندا جنانے زمبادن برے کو کار نہ دیما دور مکن، شما ٹکٹ رسی نا۔ ٹکٹ واسطے شما دیما دور کنے گاڑی بتا ورا۔ وعلیکم سلام۔ جاندے وشے برابرے؟ برابرے۔ ٹھیک ٹھاک ہے؟ الحمدللہ۔ تو جلدی کر، پنچ ٹکٹ دے، زمباد ہمیشی؟ ہاں، لاٹری ہمیشی۔ جلدی جلدی کر، پنچ ٹکٹ۔ مریض ہوں۔ تو؟ ہاں۔ زینا چونی؟ بس، بی بی وجل بوگا، جلدی جلدی کر۔ زین شر بی زانے چیا؟ اے زین تی بے روزگاری اچھے زمباد تو کہ کٹے نا۔ اے تو انو روزگار تو کا بے یک ٹرپ پہ بجن تی زین انچو کار کا نا۔ تو مزانا شما ہمیں کپ نرم دانا لوگانی تو کا بے روزگاری۔ مسئلہ حل بی، مسئلہ حل شما زمباد ہیں۔ انشاءاللہ۔ زمباد شما کٹے نا، شما سکون بے لوگانی تو کا۔ چی چی ٹکٹ بدیا؟ پانچ۔ پانچ، ہاں؟ 5 ملین۔ شر تو یہ ورگ راز نا، مشے لاپ ما بڑتے چیر ورے۔ چاول جنگا نہیں۔ چاول، واقعی چاول کم مردم چو بات دا۔ قلم کجا سکتی جلدی کا نا، اور سبق کتا۔ ہمارا تو دے گا۔ نمبر؟ اچھا، مین کانٹیکٹ نمبر، واٹس ایپ نمبر یکی اولا ہیں، 03101203206۔ اے سنگتاں، میں دومی کانٹیکٹ نمبر اے وڑا ہیں، 03208232656۔ کانٹیکٹ نمبر شار گوش دارے۔ یا کانٹیکٹ نمبر میں اے وڑا ہیں، 03101203206۔ دومی کانٹیکٹ نمبر اے وڑا ہیں، 03208232656۔ الم رابطہ بکنے۔ واٹس ایپ ہمشی، جیز کیش ہمشی، ایزی لوڈ ہمشی، درہ ہمشی۔ شر شر مجھے واشی وڑا۔